نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، رڪن ٻرڙا کان خبر شامل ڪيون پيا، جان محمد ابڙو جي رپورٽ مطابق جهور لڳي مولا بخش مهر سميت يو سي 42 گهنڊن جي مختلف ڳوٺن ۾ جي ڊي اي اميدوارن چونڊ سرگرميون تيز ڪري ڇڏيون، مختلف برادرين حمايت جو اعلان ڪيو، خليفو فقير محمد قاسم مهر، فقير مينهل ورياماڻي، فقير علي اڪبر جهنجهه، فقير رسول بخش جهنجهه، چيئرمين جو اميدوار ابراهيم مهر، ضلع ڪائونسل ميمبر فقير البيلو مڱريو، فقير محمد علي مهر، فقير جميل وساڻ، ڦل فقير خاصخيلي، پرويز جت، صبح صادق، مهر علي خان چانگ، ستار مڱريو، محمد بخش وساڻ، فقير مينهل هڱورو، منير ابوپوٽو، علي ڏنو شر ۽ ٻين اڳواڻن مختلف برادرين سان گڏجاڻيون ڪيون. گڏجاڻين کي خليفي قاسم فقير، فقير مينهل، فقير رسول بخش جهنجهه، فقير ابراهيم مهر، فقير البيلو مڱريو ۽ ٻين خطاب ڪندي چيو ته پي پي ضلعي ۾ ڪو به ترقياتي ڪم نه ڪرايو آهي، جي ڊي اي اميدوار يو سي 42 سميت ضلعي مان وڏي انگ ۾ ڪاميابي ماڻيندا، اسان جي يو سي 42 اميدوارن کي هاڻي کان پنهنجي ڪاميابي جون يو سي جي ماڻهن مٺايون کارايون آهن، 26 جون تي عوام جو ووٽ اسان جي حق ۾ هوندو، خليفي قاسم فقير مهر سميت مختلف اڳواڻن جو ڳوٺن ۾ پهچڻ تي ماڻهن ڀيڄ پاڳارو جي نعرن ۽ گلن سان ڀرپور استقبال ڪيو.